إيش بيتسب انتاينا نسمع زلنا زيا نفسات لايت سقلاي زيا نفسات لايت انت قتالي سب من يخا زي زرعكم ودي ني ود ورقو زعبا ود መንግስቲ ብሪጣንያ ነዞም ድሕሪ 2021 ናብዛ ሃገር ብሕጋዊ ገባብ ዝኣተው ዝምልከት ሓድሽ እማመ ትማሊ ብመገዲ ጸሓፊት ሆም ኦፊስ ሻባና ማሕሙድ ገይሩ ኣቕሪብሎ ነዚዮም ንበዓል ጎጂ ኣውሊያኹም ወጥራይ ዘለዉ ማኹም እንደስ ጋሕኩም ምሸላ ኮይና ኣውሙት زيومن كالوتنا وزمدبزي كنكتاتلينا يقينتي مستثرى بالعلى نسيئني حاطاتي تلقي عبد بجندلة عبد بجندلة عبد بجندلة كمل كالطبع إيش بيتسن مجمرتا نز channel زي حدشت انتراخونكم سبسكرايبنا لايكنا غوركم ناز channel زي بيتسن مخاد هاي ترسعيكم مجمرتا خزي سبسكرايبنا غوركم لايكنا غوركم زي فيديوهات قصلوا إيش بيتسبب فلما بدينا نقصلنا سنايم كتتار بس لا لا مسيلك انجراز بالله عسل يخزق الله عيخ لأنها بقولوس كدك إيري انت يا أخوينا عمبو انت يتغور الله هو زي أسحسب الله مدك أسيخونكو عمبو بحفتي لا ولا عبد معري أنا تغل الله بنا يفتوني بقى بنا سيفتوني ما أنا دحر ما تيك خراب بوني فتي أنا زفتوا مالتي جزاها ريد خوينو ختصنح كله بقى خوفي لفت صالون بقى بون كوفي لختستين خلوخي سواها فتي سواها خمسة أجر كوفي خطب اللي بتعمل تراس واي كيدا حاسب يانا شوية يجبرن كم يجر كده عم تقبلني وكوكا غزلك واي سوري تعزل لي كافت أفضل جزاي من اللي صالوخ أنا صبغ يزفط أنا تصبغ بقى أقرب ربع بالكلية بزات رأسي بقى أما أنا حاجة كنت أنا خامة يا خمسة سبعي تنخ تتصنقي سبعي تنخ دحان شال البني عمرو تعرفك أنا دحان زي نخت عدم يا خلخي أنت تقربي أكل بس واحد جي كل سبق ولا معناته يكون زين عيني ويك جيزة زي بلا هو وين تقربك وين حنت وين تقرب الله أموري لمبر وين يفصل ساخيرات هرمت النخد حرترات وين لا يسكرن دي وين دخلت في الدجاج سكري لما أنا وانا قدام عرب انت انا دحين سوا حيزخ مصي ولا بترين غيرخ مصي بفلوكا يصعنون يوم سوا مستتات يصعنون يوم بترين غير ولا يمصكمش باقا او فتت بالباقا انا 25 حيزه مص واه اتا قصري يفتوكي مبال مبجسيو يفكركي مبال ماكلايو نسخي ندحريو نسخي نقدمي قدميو طعامشتا بزيبا اخي بارو እንዳሉ አፍንጫይ መጽለሊኺ ዝጥቀመሉ ንስኺ መሸተቲተይ ንስኺ ሽታ መልእና ወልኩ ይደለኪ መመላታ አቡኩ ህዝቢ ንስኺ ሰበይ ምስኦም እናሃለኹስ ምስኦም ይጎድለለይ ክበሳጮኹ ጉሂ እምብዛ ትቀርብኒ ንጽምዋ ኢዱ ሒስኪ ተህድምኒ ሞሶብ ተሰርሒ ወላ ኣይምላአዮ አድማስ ጥሜተይ ባዕልኺ ትጥምዮ ሓቦን ሞራልን መንቀሊኦም ንስኺ ቃንዛን ቃንዙኡን መዛዘሚዮም ባዕልኺ ግን ካሴክ መዓስ ብሂገ ቅድሚኺ ኣነ የተጻሕጊገ ሕጂ ዝኾነ ወላ የመኽኒ ከመቕለኪ ግድን ይመስለኒ የእዝብ እሞ የዕንተይ ደገ የቋሙቱ ገለ ኻብታንሱ ናብ ካልእ ተኸቲቱ ገሊኡ ገዛእ ርእሱ ረኺቡ ዘኹድድ ገሊኡ ገዛእ ርእሱ ከረክብ ዝነድድ ጠፊእኒ ኮነን ኣፍ ደገ ዘጽር ዘለኹ ሓደ መዓልቲ ግን ኣብ ገዛ ኸለኹ نقرأكي نخارج دك رستيو تستثيرون دقوبرو خايساترو أبز ختفارا وين نسخي بق أبوش تي مصايب قري كترعدني تدالي تقمت على الزوم وتابقى زاخلو أنت رصح أنا نقرأكي دحري خابي إلترا من مساقي قلت نقرأكي بتتعصون لبات مرة يدكاتها تلكي everything ناتكي فيديو أبناتي يداول الدحزو مخنياتو أنا عايا قداسي تقصغي فلت يوم عليجي تزاربي قال بقى بومر يدحزو حرايدو نفات حجي انت جيرا مسيلكم قوالا مش حالة على قاطبات الله دمص تقبر ديانات قوالا حجت راسي دقيري موسيقى نكبر شح قبلك نوت فيديو قالك اندا سركيا قالك سي اقرمي استسريا انا ما عينت راس حسوك اريد فلط كما عينت فابريكا ناي منزرنا فابريكا ناي بعلقنا فابريكا ناي كله تفدج املق زرس حنقر كم قال زلك اشكو اريد فلط قوالا اقرمي تسرر نخارط فيديوهات كنمصيني لا تفرح انت دلي ولا قرمي أتساسرة قالت بني راس دقيري موسيقى نكبر اسكت هبطاب كبر قالوا خوينلو مسا يالوت فيديو وات كندا سرركي اوش تغزاخي اترصح
نخارط كتوارزي نخارط ورصستي أدى خدكوني أي تخلن إخي نخارط دك أنستيو ورصستي خدكوني مهاري خدكوني أي تخلني إخي كما رزح بعلقنا أوش تجازخي لولو أوش تجازخي والكي أكل ميخ تسريع ندبلت كلاس دكيري تابتاو قبر حما على سكرين حما على دكيري هو سكرين لما كوي تبع لبات أفا أرتي فيديو ناكي بمولو 3 ساعات 4 ساعات تزاربيو مرة داونلود غير دحزو إذا كوكو دحري إيرترا مملاسكي you are so important for me داونلود يدو قبرناتكي أنت الرسح مرات قوالا كلتا جزيب بغدا مايكا قوالا وشتي مسس عدا ندبلت كلا دمس ماتيو دكيري بزغري كويا تدمس عاتي له حيزنا يالنا قوالا ندا تسررت أوش تجزا تبني يا رحمة الله تسعادو أركو بهم يخرج جزا غير خو من يا رحمة الله خان عيد تبصني عربن أنا من يمسع وي كتبل تحضر أنا إذنك طوط وتفلو ولا إذن وتفلو تربشه حجي بقول تربشنا بقول ربيت كان تربش بالسوشيال ميديا تربش صوت كان يدو حد نقدر كمرت على وزرك إيش راس حسي وأنا أكرمي عندها تسررت تبل أرهاس وقتي أبو ربيت تقرف فوق جزا حج خد الدحرين وجهنا نحن والله حج كون وجهنا نحن وين أنا زيون مع الوجه أولي يخبط طريق النوع وملص مش الله وين أموت طعيات ماليسك أمين بلزخ سمعنا اللي عمله بجح لك عمله قبوي كندي طعيات كندي مساكين أب ليبيا يسقي له أبي ليبيا تشوف له مو نظام قصدك بس إن قالوا تقول تسمع وريتك أخوون غير don't give up إلكاسي أيتاب نصبغنا نجارك خلا خاجر نسخة إذا كو ودافوت يتبهالي ودخا خيترف محدر خركب له موسوس بلا صخون له هجي أنا تمال انتايل قال انتايلهم زقد سني كونناني ولا مني كون تتأتوا درس مجلني الراي بس يا أخت زارب كم حوات أخوينا أخت مع عاد دس يزبل النمبر مو هيوتنا مولن داتنا قوتنا هم إلا رغنا كريم كمان نبتفور موني ملس شعوذ فلالينا نقر تهالي أنا نسخن مونيكا زي يعني سما معن بزي انت قدفنا عشان لا زي الغرفون تايدو لنا يوغغزانا كوينا ندقسلنا وا سسرحنا اينا كو سرحنا نوعد لنا اتملحاس كن حنت معال توصي انت مسلكم سيراك تصحف كل انت له قلعي اف انت بركيا هاجر تقاصل طف تبركيا طفيز قلعي مالت طر لا تغير حو مالت اف تلكيا حسر تقاصل تغلع طف تلكيا كن بقى سلام ملحاسكم يا اجي بس لزغونه عافيه حوي انا خبا بزح سناي ነገር እንደلي بزح تمرت እንደلي توازه ساعه تتصاوت مسكول عامس عبين معرفون بحفشا ግን انا خبز رخبك معلت خمام بزح لو تزرع كل ساعات بزح مالي صباحا من يفلت كم تجبر هاريا يسلزخونه هاريا زبل واسخاكو ولا بكال عد እግዚአብሔር አምላክ ሰውየን ኻላ ገብረካ ስኸል ሰፊሓኩ እግዚአብሔር ኮ ክቡር ይሃ ባና ያኸት ምዘንበር እግዚአብሔር ብስተነሳሕካ ይኮን ብስተሰማያት ጽባሕቶ ካበል ተኸባኻ ተተርፈና ቃል ግን ንጽባሕ መታን ከተቀመና ንስኻ ከመኻዝ መስሉ ሕዋትና ጓዳ ተዋዚና ክንስሐ ኮፊልና ሕብረተሰብ ክንምልስ ኣብቲ ዘሎ ጭንቀትን ገልመልን ክነውጾ እንዳተቀመከ ዓዘወደይን ዘሐዊን ተባይና ክንማኸር ስለዝኾነ ዕላማና ሓደራ ንስኻ ደቅኻዮም ዘመንስያት ዝሓለፈ ውሕጅ ዘሎ ሕጂ ዝመፅኻ ኣቦና እያን ኩሎም ምስጢር ዝተቕረሎም ፍቕሪ ዝተቕረሎም ቃል እንዳተጠቐምካ ንዓይውን ኣጅኻ ክትብለኒ ፅበየ ንዓይኳ ካባይ ዘጉደል ካል ነገር የለን ብልብኻ ክትምረቑ ንሪእካ ብልቡ ዝምረቕን ብኣፍ ዝምረቕ ይፈላለዩ ንምሰል ዝምረቕ ተኮይኑ ዘረባ ጠፈ እዩ እንታይ ዝበሃል ዘረባ እዩ ዝብዛሕ ብልቡ ዝምረቕ ሰብ ግን ኣምላኽ እንተሎ ኢሉ ወዲ ረዲኻን ዲና ይስምዕና ኢና كف لك خمسة مشت تمثلها جونا بسلاها أملاك عدمن تعلنا يهبك وتخمون من تهم سيكا كلنا نفطينات መንግስቲ ብሪጣንያ ንዞም ድሕሪ 2021 ናብዛ ሃገር ብሕጋዊ ገባብ ዝኣተው ዝምልከት ሓድሽ እማመ ትማሊ ብመገዲ ጸሓፊት ሆም ኦፊስ ሻባና ማሕሙድ ገይሩ ኣቕሪቡሎ ከም ዝፍለጥ ዝሓለፈ ሶኒ ከዓ ንዞም ብዘይ ሕጋዊ ገባብ ናብዛ ሃገር ዝኣተው ዝምልከት ካልእ ሓድሽ እማመ ከም ዘቕረበ ንዝክሮይና ሓቀይ ብዛዕባ ቪድዮ ሰሪሐ ነይረ ሕጂ ከዓ ነቶም ብሕጋዊ ኣገባብ ናብዛ ሃገር ዝኣተው ትርር ዝበለ ነገር ኣቕሪቡሎ እሞ ምናልባሽ ትምልከተኩም ከይትኸውን ጽኒልኩም ክሰምዑኒ ተስፋ ገብር ካብ 2021 ክሳብ 2024 ዘሎ ግዜ 2.6 ሚልዮን ህዝቢ ዝኸውን ኢና ብሪጣንያ ብሕጋዊ ገባብ ኣትዩ ሕጂዛ ኣውፅየማ ዘለው እማመ ከዓ ነዚኣቶም ትጸልያ ሕጂ እንታይ እዩ ኣብ ብሪጣንያ 5 ዓመት ምስ ገበርካ ቀዋም መንበሪኻ ትረክብ እዚ ILR ዝበሃል ማለት እዩ ሕጂ ዞም 2.6 ሚልዮን ሰባት
ካብ 2026 ክሳብ 2030 ዘሎ ግዜ ቀዋም መንበሪ ክረኽቡ ይግብኦም ነይሩ ሕጂ በዚ ውፅኤሞ ዘለዉ ሓድሽ እማመ ግና ኣይክረኽቡን እዮም ዝመስሉ ዘለዉ ምክንያቱ እንታይ ኢሎም ዘለዉ ሕጂ ሓደ ሰብ እንድሕር ቀዋም መንበሪ ክረክብ ተኮይኑ ኣብዛ ዓዲ እንተወሓደ 10 ዓመት ክፅበ ኣለዎ ዝብል እዩ ሕጂ 10 ጥራሕ ኣይኮነትን ኣብዚ ኣስተውዕሉ ሕጂ ኣብቲ ውፅኤሞ ዘለዉ እማመ ኣብቲ ንቡር ማለት እዩ 10 ዓመት ብል ማለት እዩ ግን ካልእ ተወሳኺ ነገራት ከ ኣለዎ እዛ 10 ንመንያ ኣብዛ ሃገር መፅኦም ዘበርክቱ ንቁጠባ ዛ ሃገር ዘበርክቱ ሰባት 10 ዓመት ወሃቡ ንኻልኦት ከ ንኣብነት እንድሕር ሓካይም ተኮይኖም ወይ ከምዚ ኣለይቲ ሕሙማት ነርሳት እንድሕር ተኮይኖም ወይ ከኣቲ ንሳቶም ዝደልይዎ ዕዮ እንድሕር ትሰርሕ ትኾንካ ከዓ የጉድልልካ ክሳብ 5 ጉድልልካ ካልእ ከኣ ብዙሕ እንድሕር ቀረፅ ትኸፍል ትኾንካ ከዓ ክሳብ 3 ዓመት እውን ከውርዱልካ ክእሉ እዮም ካልእ እውን እንታይ ኢሎም ኣለዉ ከምዚ ንኣብነት ብወለንታኻ ትሰርሕ ትኾንካ ዋላ ስራሕቲ ዘይብልካ እንድሕር ናይ ወለንታ ስራሕ ትሰርሕ እንድሕር ትኾንካ ከዓ ኣውን ይጎድለልካ ማለት እዩ ብሕፅር ዝበለሲ እንድሕር ዝኾነ ነዛ ሃገር ዝጠቅም ጌርካ የጉድልልካ እቲ ኢሎሞ ዘለዎ 10 ግን ንኻልእ ግን ንኹሉ ማለት እዩ 10 ገብርዎ እዮም ንኻልኦት ከዓ ልዕሊ 10 ዝውስኽዎም ሰባት እውን ኣለዉ ንኣብነት ናብዛ ሃገር ምስ መጻኻ ብሕጋዊ ገባብ መፂኻ ኣለኻ ሕጂ ዓመት ዝኸውን እንድሕር ካብ መንግስቲ ሓገዝ እንድሕር ተሓቲትካ ከመይም ሓሲቦም እዚኣ ኣይተረዳእትንን ኣላ ምክንያቱ እንድሕር ሓደ ሰብ ብቪዛ ናብዛ ሃገር ተመፂሲ ሓገዝ መንግስቲ ኣይሓትትኒ ግን ከምኡ ኢሎም ኣለዉ ድሕር ድሓን ሓገዝ መንግስቲ እንድሕር ተሓቲትካ ሓንቲ ዓመት የዝብለኩም ዘለኹ 15 ዓመት ትፅበቕ ቀዋም መንበሪ ክትረክብ እንድሕር ካብ ዓመት ንላዕሊ ተኮይኑ ከዓ 20 ዓመት ገይሮም ኣለዉ መቕፃዕቲ ሕጂ ከምዚኣ ከዓ ሓዳሽ ውጥና ኣምፅኦም ኣለዉ ማለት እዩ እዚኣ ናብ ሳትላይት ክሰቕላ እዚኣ ናብ ሳትላይት እንታ ቀታሊ ሰብ መን ኢኻ እዚ ዝዘርኣኹም ወዲ ንወዲ ወርቁ ብዛዕባ ወዲ ወርቁ ቅድሚ ሕጂ ኣርእየኩም ነይረ ንወዲ ወርቁ ሲ እንታይ ኢልዎ ዝክሩ ዲኹም ንወዲ ወርቁ እንታይ ኢልዎ ዝክሩ ዲኹም ሰብ እዚ ቶም ቤተሰብ ስድራ ናይ ወዲ ወርቁ እንፍለጥዎ ሰብ እዚ ንወዲ ወርቁስ ከምዚ ጌርና ቀዲድናዮ እንዳበለ ብዙሕ ነገራት ብወዲ ወርቁ ዝዋራዘ ዝነበረ ሰብ ዝረሳዕ ዝክሩ ዶ ኣብዚ እታ ዝበላ ቃል ፅሓፍዋ ባዕሎም ስለ ዝረኣኹማ ማለት እዩ ከምዚ ሰብ እዚ ረሳሕ የለን ብሂወት ዘየለዉ ብፆትና መቃልስትና ዝሕጭጭ ዝፃረፍ ገዳይ ቀታሊ ሰብ እዩ ነዚ ብርኩታ ኢሉ ዝኣቱ ብሂወት ዘየለ ሰብ ነፍሰ ገዳይ ወላ ንሰንዓፈ ምሉውን ፀረፍ ዝነበረ ሕብረተሰብ ሙሉ ፅልኢ ኣለዎ እሱ እዩ እቲ ኣተዓባቢኦም ስነ ምግባሮም ስነ ልቦንኦም እሱ እኳ ብዙሕ ሰብሲ ንሰንዓፈ ከባቢ ንወዲ ወርቁ ስለዚ እዚኣቶም እንታይ መስለካ ኣተዓባብያ ዝበደሎም ወይ ከዓ እንዳ ጉሓፍ ዝዓበዩ ሰባት ስለ ዝኾኑ እዚኣ ግን እቲ ሰቡን ክፈልጦም ናብ ሳትላይት ክሰቕሎም እየ ብፍላይ እታ ፅንግሊል ሰበይቲ ኣብ ዓዲ እንግሊዝ ዘለዋ ክልተ ማለት እዩ እዚኣተን ሕጂ ትምልሰለን ኣባ ክቐንያ እየን ሕጂ ክፈሓሳ ክቐንያ እየን ክፈሓሳ ሪኦማ ዝሓለፈ ገዛ እንዳኸደት ዓገበሉለይ ኣፍካ ኣድግ ዓገብ ዝበሃል ትኾን እሺ ፋሚሊ ሎማዓንቲ ዝሓዝኩም ቪድዮታት እዚኦም መስሉ ነይሮም ኣብ ወፃኢ ብልገራርሙ ሓደሽቲ ቪድዮታት ሒዘልኩም ክምለስ እየ እስካብ ሽዑ ሰብስክራይብና ላይክ ምግባር ከይትርስዑ ኢኹም ፒስ ኣውት